جئي جهوليلال دوستو چاليهي جو ڪلهه پهريون ڏينهن هو ته مانکي به چاليهو رکڻو آهي ته مان به وڏي اتساهه سان هليم چاليهي جي مندر ۾ پنجين نمبر جو جيڪو الهاس نگر پنجين ۾ چاليهي جو مندر آهي ان ۾ اتي مان ڪانو ٻڌائڻ آئي آهيان ته مندر ۾ جيئن مان انٽري ڪئي اتي پوڄا هلي رهي هئي جنهن ڏينهن چاليهو اسٿاپنا ٿيندي آهي مطلب اسٽارٽ ٿيڻ وارو هوندو آهي ته ان ڏينهن هتي جوت جي پوڄا ٿيندي آهي. سال ۾ اهو هڪ دفعو ئي اها جوت جيڪا آهي مٽائي ويندي آهي چاليهي جي پهرين ڏينهن تي ۽ آخري ڏينهن تي ته وڏي نصيبن واري هيم مان جو مون کي اهو ڏسڻ جو موقعو مليو. اها اکنڊ جوت آهي جيڪا گذريل 75 سالن کان ٻري رهي آهي. پنچ ملي ڪري جوت جي پوڄا ڪري رهيا آهن جي مان ٻڌايومانو اها وٽ جيڪا آهي سال ۾ هڪ دفعو ئي چينج ٿيندي آهي چاليهي جي پهرين ڏينهن تي اور چاليهي جي آخري ڏينهن تي اها وٽ جوت ۾ وجهي رهيا آهن. جوت ۾ جيڪو تيل وجهي رهيا آهن ڏسو اهو ڪوڙو تيل آهي اور ان سان گڏ ان ۾ ڪجهه ڊرائي فروٽس وجهندا ڪوائنس وجهندا آهن ان ۾ اور جيڪا وٽ آهي اها ڪافي ٿلهي آهي. ڏسو رسيء وانگر آهي. اها ڪنٽينيو جوت ٻرندي آهي. اور رڌي سڌي اور منترن سان اها اسٿاپنا ڪري رهيا آهن. گڏ بهراڻو صاحب به آهي. اور جيڪا اسان جي 75 سالن کان جيڪا اکنڊ جوت ٻري ٿي پئي ان مان اها جوت ٻاريندا آهن. سو جوت ٻاري ڪري ان کي مندر جي اندر اسٿاپنا ڪندا آهن. اهو ڪوشچن مان پڇيو هو اهي الٽو ٿا وڃن ته چئون ڀئي جوت جيڪا آهي اها الٽي نه ويندي آهي ان طرح سڌو کڻي وڃبو آهي. ان سان گڏ هيء جامن جوت آهي هڪ سيفٽي جي لاء اها جوت جامن جوت ٻاريندا آهن اها به گڏ سيم رڌي سڌي سان ان جي به پوڄا ٿيندي آهي اور اها جوت جيڪا آهي اها به مندر جي اندر رکندا آهن گڏ مين جوت سان گڏ. جوت جي جيئن رڌي سڌي سان اسٿاپنا ٿيندي ان کان پوء پلو ٿيندو آهي. پلو کان پوء سڀ ڪانو ٻڌارائيندا آهن جن جن کي به ورت رکڻو هوندو آهي ته اهي هٿ تي ڪانو ٻڌارائيندا آهن. اهڙي نموني پهرين ڏينهن تي جوت جي پوڄا ٿيندي آهي چاليهي جي مندر ۾. ان کان پوء واري ويڊيو ۾ مان توهان کي ٻڌائيندس ته چاليهي ۾ ڪهڙيون شيون کائڻ کپن اور ڪهڙيون شيون نه کائڻ کپن، ڪيئن ورت رکڻو آهي اور ڪهڙا ڪهڙا رولز پالن ڪرڻا آهن ته نيڪسٽ ويڊيو ۾ مان توهان کي اهو ضرور ٻڌائيندس. جئي جهوليلال.